چی کنے مرچاں حیا۔ سلام و سلامتی بات پہ چاگرد فلمز یوٹیوب چینل ءِ چاروک و یوزانی ہاترا۔ مرچی ما اتکگاں گروک ءَ۔ گروک یک پکنک پوائنٹے و چونیا ہرچ علاقہ و میتگاں وتی ندارگ و وتی جاہ ہستاں پہ مردمانی تر و تاب و پکنک و انجوائے کنگ ءِ خاطرا۔ و مئے نزدیک و گورے کوہ و جنگل گروکیں۔ اے جاہا کہ ما اوشتاتگاں، گروک ءِ ڈک ایں۔ اے سائیکل بزاں گروک ءِ ڈک ءَ ایراگا انت و گروک ءِ کور ءِ توکا روگا انت۔ ہمے وڑیا داں آکری ہمے ویڈیو ءَ چاراں بئے۔ ما ہم گروک ءِ کور ءِ توکا رواں و گروک ءِ سبزیں آپ و ندارگ و ہرچ مردمے کہ گنداں، ہبر و جست کناں، شمارا مزید سرپدی دیاں گروک ءِ بابت ءَ۔ حال کن، جوڑ وش ئے تو؟ الحمدللہ۔ تو ہو کے کے ادا اتکگے؟ اے جاگہ ءِ نام چی ایں؟ شما چی ءِ واسطہ اتکے اے جاگہ؟ مقصد شما چہ ٹیم اتکے، اے جاگہ ءِ وشی چی چی ایں؟ اے پکنک جاگہ، اے سجی مھلوک اتکا، اے گروک کی جاگہ، سبزی آپا بچا۔ منی اتکے تام کشتا۔ ادا ہر وقت ہور و آپ شما چکائے ٹائم پاس کنے؟ جی ہو، ادا ہر وقت ہور چیزی بھی ما کام دا پکنک کنا، ٹائم پاس کنا، انجوائے کنا۔ اے کجام جاگہ ایں؟ اے گروک کجام علاقہ ءِ جاگہ ایں؟ تو گوتی پسی پٹاں۔ اے بلیدہ ءِ راہ نہیں، ادا سجی مھلوک ءِ یونیورسٹی پوسٹ نہیں۔ تو واجو جذباتی مبو، من ترا بدیں گپے نہ کو، من ترا ہمے جستا اتوں کہ ادا شما روے کائے، پکنک ءِ جاگہ شمے کرا چی دوریں نزدیکیں، من ہمے جستا ترا کنگا اتوں۔ ارشاد، ارشاد۔ اے تربت یونیورسٹی ءِ پشت ءَ دور ءَ کدی ما گونڈو اتکنیں نزیکیں۔ ہاں، اے تربت یونیورسٹی ءِ پشت ایں۔ اے جاگہ شمئے لوگاں چی چنچو ٹیم ءِ راہ بی؟ اے مئے لوگاں چی 15، 20 منٹ ءِ راہ بی۔ 15، 20 منٹ ءِ راہ بی بزاں۔ تاما مبر منی ہمراہ رواں، اے بلائیں جن ادا مردم نشتہ، اود برو جست کن ترا گوشاں گو اود دگہ جاگہ انٹرویو بگر۔ تو جذباتی چی واسطہ؟ منی ہمراہ شتاں۔ پورے دنیا وال مدے۔ متنا نو۔ آؤ، تو برو۔ سر گڑا وسی۔ انہ وہ لوگا روگا تو ہوشیار برتا۔ انہ من نیائی۔